He just donated $20 million to leukemia research. Bitch better have my money. Yo, who did that? عربية جامدة، عربية جامدة يا سيدي. هاتلنا بقى مهمات رئيسية، مش عايزين مهمات فرعية الوقت، مش طالبة مهمات فرعية الوقت، عايزين رئيسي. مش عارف فين مهمات رئيسية. طيب نشوف دي سيب اب ده. ماشي، فين المهمة دي؟ ايه رايح عند الله. يلا جو طير. اضاءة الشمس اوفر قوي ليه كده؟ لا يا جماعة، في حاجات حلوة في اللعبة وفي حاجات مش حلوة. مفيش طيارات في اللعبة عشان نختصر، هذا امشي المسافات دي كلها بالعربية كتير قوي كتير. يا غبي كسرت لي الازاز. We grow a network of computers that makes us stronger, our own giant cloud computing network. So the people sign a contract. I vow to let DedSec own my processor. We're transparent. They know before they ever install the app that they're giving us access to their computing power, but never their personal info. That's a lot of trust. Silicon Valley would kill to have that level of intrusion. Private data farming runs their whole economy. Yeah, but we look out for our own, man. That's why people are joining our movement. To make a statement against the technocrats. الله يزال شوف لنا مهمة جديدة. In a world where technology connects everything. I'm not looking for justice, goddammit. One man prowls the information superhighway in search of cyber justice. I'm looking for cyber justice. Come on, bitch, عشان نشوف. The line of code could devastate the whole world. It's gonna be a cyber disaster. Cyber driver. Hit him with the code, Flurry Chip. Jimmy Siska is. ايوه انا عايز رشاشات من دي، فين الكلام ده؟ طيب ماشي، ما تورونا الكلام ده. Devin von Devin. We gotta get these hackers somewhere safe. They aren't hackers, Devin. They're just script kiddies. Hey, the car answered. This ain't your mama's smart car. Next time we're gonna need a higher firewall, pal. Cyber driver. Action hero, badass. Talking car, admitted, guys. The car is cool. You know what I'm thinking? We cut our own version of that drill. And that car is gonna help us do it. Real? يلا ها. Would First, Josh and I will go to the studio to get that script.
We'll look around and see what other gems they have about DeathSec, and we'll look for the car. Alright, so what's the deal here? Are we issuing an advisory? No, why would we do that? They'll just patch the hose. Yeah, let them. Don't worry, Cyberchild. Hacker Moody's gonna get hacked. Alert to us. HMP Studios, we are holding you solely responsible for the direct legislative virus. Cheesy stunts and bad dialogue, we can do. But we've insulted our intelligence. And that is an excuse. It seems like you can deal with a lesson on what hackers are capable of. And since you've come to us today, welcome to the teach. We're launching Operation Patent Hunt. We'll show you what happens to you. We are good. Mm. ماشي. المهم ايه بقى؟ Drift to HMBA Studio. ماشي. طيب اطلع من هنا بسرعة. ماشي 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 ماشي. عايزين عربية كويسة. دي لا شكلها مش سريعة. You guys thought that movie was gonna be good. لا عايز عربية كويسة. Cool. You said. Did I actually say cool? هات الجيب وخلاص. حلو. حلو لذيذة الجيب دي. يلا. I know you're trying to get my goats. اجري بيها. يلا. يلا يلا يلا. يلا بطل. جميلة جميلة زي الفل. يلا. المسافة قد ايه اللي هنمشيها؟ كيلو شوية. مش مشكلة. مش كبيرة قوي. يلا اجري اجري شوية. خلصنا اخي. ده حلو الكوبري ده. قصدي النفق ده. ماشي ما تشد شوية. ماشي يلا يلا يلا. خلاص قربنا نوصل للمهمة. قربنا نوصل للمهمة. جميل جميل. او خلاص احنا على وشك غبي. البابا ده بتفتحش ليه؟ يلا ماشي. هنعمل ايه هنا بقى؟ ماشي. والله الجنايد بالليل الاضاءة بتاعتها جميلة. مية وخمسين متر. ماشي. حلوة النطة دي قوي. مزاجك. اوف العربيات الجامدة دي. ايوه كده. اوف ايه ده؟ ايه المهمة دي؟ شكلها خطرة. ايه ده؟ لا اوف اوبا يا جدعان. هو انا اللي دخلني. المفروض كنت ابقى بره الاول. المفروض ابدأ كاميرات الاول. طب هو المطلوب اصلا ستيل ذا موفي سكريبت داونلود ستوديو ايميلز. ماشي انا هخش على الكاميرا اللي فوق دي. خش على الكاميرا اللي هنا ديت. جميل. خش على الكاميرا دي. ماشي.
طيب ما فيش الحركة اللي هي ما فيش حد معاه قنبلة افجره بيها. كان في الحركة دي كنت بحب اعملها في الجزء الاول، مش عارف هنا. جدعان ايوه ليه يا غبي. ايوه صعقته حلو قوي، صعقته واحد. ماشي. العربيه ديت لو بس اخلي حد يقرب منها. ده اللي جابه هنا ده. اوف ليه كده، ليه كده يا جدعان؟ ما كنتش عايز كده، انا كنت عايز هنقضيها ضرب نار كده ما كنتش عايز كده، كنت عايز امشيها ستيلس في الاول. خلاص اركب العربية النقل واهرب الوقت، اهرب الوقت، اهرب الوقت اللي مش هتعرف تعمل معاهم حاجة، اهرب الوقت لغاية ما الدنيا تروق. اوبا ده جابوا الانفورسمنت كمان. ما كنتش عايز كده، انا ما كنتش عايز كده. عايز كل ده يحصل. تعال انت كمان خد في قلبك. اوبا الانفجارات، ايه ده الانفجار الجايف ده؟ على فكره الانفجارات مش حلوه زي مش حلوه زي الجزء الاول. عايز ارجع اكمل المهمة. البوليس بقى يبعد عني بقى. ماشي البوليس بعد. خد الدولارات والاسلحة اللي معاهم. الراجل اللي جوه ده ما اتحرقش ليه؟ مش انفجرت بالعربية؟ ده اما اقفلوا الباب افتحه تاني. خلي بالك بقى، حاول ما تتهورش يعني. بص يعني حاول ان انت ما تستعجلش. ماشي اخليهم يقربوا من ديت واقوم ايه افجرها. يلا حلو. قول يا كلب، موت بقى يا اخي، ابعد اخري بسرعة هيجيبوا لك دعم تاني. اهرب يا ابني، انت على بال ما تهرب.
هاي ايوه كده حلو قوي. رجع لهم تاني. استخبى هنا. تعال لي تعال لي حبيبي خد يلا هات سلاحك سلاحك. نخش تاني اما نشوف اخرتها ايه. ده على فكرة تقريبا المنطقة فضت شوية ممكن اخش هاجم بقى. ماشي طب ما خلاص نخش بقى. لو مثلا حد يطلع لنا نضربه بالمرة وخلاص. كده العربية دي جامدة اوي. طب انا اجيب الاكسس كي منين؟ في حاجة هنا. تقريبا الاكسس كي ممكن يكون هنا على فكرة. ده الداونلود استوديو ايميل. ماشي احنا كده حملنا الايميل يبقى لسه نسرق السكريبت. يبقى لسه بس ان انا اسرق السكريبت. ممكن حتى بعد ما اخلص اهرب بعربية البوليس ديت ما فيش مشكلة. فايند اكسس كي. طب انا اجيبه منين يعني؟ اجيب الاكسس كي منين؟ ايه ده؟ انت فاكر نفسك على البحر؟ ايه ده فاكر نفسك على البحر وانت بتصور سيلفي؟ خد يلا. ده انا طالع يعني في المهمة وانت عمالين تهرجوا كده. انا مش عارف اجيب الاكسس كي. طب استنى كده. ماشي ماشي. افتح دي. ممكن الاكسس كي جوه. ايه ده بقى هدا كده؟ ايه دوت؟ ايه ده مشاور لي هنا اهو علامة ان في هنا اكسس كي. ايه ده هنا العلامة دي فين؟ ايه ده الاكسس كي اكيد هنا لانه مشاور لي هنا. ماشي بس ده فين يعني الكلام ده؟ طب اطلع فوق كده تاني نشوف. ومشاور لي هنا الحته دي. ممكن يكون فوق هنا. شكله هنا جوه القطر. جوه القطر. ايوه فين بقى جوه القطر بالظبط؟
الجدعان ده هو مش هقول لي هنا في الحتة دي كده. هو هنا يمكن ده دمباي. ايه ده اللابتوب اللي هو الاكس اس كي نط؟ بس انا خايف انط من هنا موت. ايه انط وخلاص؟ عادي بيموتش ده اللي بحوق فيه. ماشي الاستوديو عايزين نسرق السكريبت. حلو اوي كده المهمة خلصت. ليفز اريا خلاص المهمة خلصت. بس انا خايف بقى ايه وانا جاي بسرعة اركب عربية البوليس قبل ما يكون حد مراقبك. جميلة اوي عربية البوليس دي. لو قال يلا اجري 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 احسن لك قبل ما حد يجي لك. انت حر. I found an email that says the car is being delivered to a location but doesn't say where or when. That's okay. I think I have a backup plan. انا عايز اخبطهم مع بعض شرط المرور. ايه ده جالي 4 ريسيرش بوينت سكيلز. طب تعالى نستفاد بيهم ال 4 بوينت دول. بس افتكر بس كنت بجيبهم ازاي اصلا. استنى اهم ده ايه ريموت كنترول فور ذا كرينز. لا ممكن ادري ريلود سبيد. انا بس انا استنى ريلود سبيد. ماشي ده حاجه مهمه. ايه ماشي خدت نقطتين لسه في نقطتين كمان. ده ايه ده؟ سرو جي تونسرايز امشي الكترو شوك. لا لا انا عايز. طب نشوف كده المهارات الاجتماعية. ايه ده سيفيلايزيشن فون. ايه ده بيلغي الاتصال بالبوليس. طب ما ده حلو قوي. طب ما ده تبقى حلو قوي. هات حلو. Marcus, I have a paparazzi contact who knows where the car is. He's waiting for you. We'll give him whatever he asks for out of that email dump.